بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ میں اݙا سوئی گیس دے وچ موجود ہاں۔ اڄ اسے نال ٻیٹھے ٻہوں شخصیت ہے، ہک تساں ڄاݨدے ہوسو، شبیر احمد مہر صاحب۔ ہیں کنے اڄ اساں ݙو ترے سوال کرݨے ہن۔ ہک تاں مہنگائی دے خلاف، اپݨا جیڑھا مہنگائی ہے اتنی، غریب بے روزگار تھئے، مہنگائی دے بارے ہیں نال ڳالھ کریسوں۔ ݙوجھی ڳالھ ہے جو جیڑھا ڈی ایس پی دفتر بݨیا ڳئے بھونگ شریف دے وچ، اوندے حوالے نال ہیں نال ڳالھ کریسوں۔ تے اپݨے جیڑھے علاقے دے وچ کم ہن ترقیاتی، کیا کم تھین یا نی تھئے، ایندے بارے چ ہیں نال سوال کریسوں۔ شبیر، تساں پہلے اے ݙسو، تساں حکومت آئے، ہیں دے بارے تساں کیا آکھیسو اور ہیں کیا حکومت دے پالیسی صحیح چلدے پن؟ کیا غریب لوکیں کوں اتھوں دے کوں ریلیف ملدی پئی ہے یا نی ملدی پئی؟ ہیں دے بارے چ پہلے آگاہ کریسو۔ بابو صاحب، ڳالھ ہے ایویں کہ حکومت بالکل، پہلے اساں ݙر ڳئے ہاسے، دل چھوڑ ڳئے ہاسے کہ مہنگائی ہے۔ بعد جیں ٹائم سوچا ڳئے کہ مہنگائی کوئی مہنگائی کونی۔ کیویں؟ اساں سڄا ݙینہہ کمیندے ہاسے، 200 روپیہ اسے کوں اٹھویں ݙیہاڑے ملدا ہا، ہوں تے کم چل ویندا ہا۔ ٹھیک ہے، 200 روپیہ۔ اڄ جتھاں بھی اساں کوئی بھی کم ہے، کوئی زمیندار ہے یا کہیں کنے کریندے پیوں، اساں مرضی والی ݙیہاڑی ہے تاں 1200 ہے۔ تساں ݙیکھو، پہلے بے نظیر دا کارڈ ہا، ہوندے وچ اساں گھنݨ ویندے ہاسے، اسے کوں ݙسیندے ہن 3000، اساں چا آندے ہاسے 800، او بقایا 2200 کیݙے ڳیا؟ 2200 کیݙے ڳیا؟ پچھلی حکومت دے 2200 کیݙے ڳیا؟ او مانگر مچھ اساں کنے لٹ گھندے ہن۔ کوئی اکھیندا 100 ݙے، کوئی اکھیندا 50 ݙے، کوئی اکھیندا کیا ݙے۔ اڄ مہربانی ہے ہیں حکومت دی کہ ہوں آکھے 12000 ہے، اساں جو ویندے پیوں او 12000 چائی تے کھلدے ہم۔ توں کیا کمی ہے؟ پٹرول مہانگا ہے، فلانی چیز مہانگی ہے، کھنڈ مہانگی ہے۔ اڄ اتلی لیلی ہے، ٻکرا ہے، غریب دی ہے، او جیکا 24000 روپے دا وکدا ہے، جیڑھا اساں 3000 ہے، چا تے وی ݙیندے ہاں۔ واہ، خوش آمدی آ، واہ۔ بالکل حکومت، بالکل کم کریندی پئی، واقعی تبدیلی نظر آندی پئی ہے۔ کجھ لوگیں دا آکھݨ اے ہے جو بھئی پہلے پیپلز پارٹی دی حکومت ہئی، جی۔ نون لیگ دی حکومت ہئی، جی۔ اتھاں پٹرول، روزگار، جی، جی۔ ہر بندہ جی، جی۔ خوشحال ہا۔ خوشحال ہا۔ جݙوں دا پی ٹی I دا حکومت آئے، پٹرول ݙے گھنو، اٹا ݙے گھنو، کوئی وی جیڑھے کھاوݨ پیوݨ دے اشیاء ہن، اوہ اسمان نال ڳالھیں کریندے پن۔ صحیح، او ہتھ اتے کرن، میں غریب ہاں، میں 6 مہینے دا راشن ݙیساں اوکوں۔ میں ݙیساں۔ کوئی غربت کونی۔ بس ہک اندازہ تھی ڳئے لوکیں کوں، سائیں مہنگائی ہے، سائیں کوئی مہنگائی کونی۔ چلو ݙو حکومت، او وی قابل احترام ہن، چلو گزر ڳئے۔ ہوں دے بعد اتھوں بھونگ ونڄݨ نال کتنا ٹائم لڳدا؟ ہݨ تاں 15 منٹ لڳدے پن۔ کہیں سڑک یا کوئی، اساں تاں نہیں ݙٹھا بھائی۔ تساں سݨے سے اے شبیر مہر اکھیندا پئے جو ہیں حکومت دے اتے میں خوش ہاں۔ فخر ہے، فخر ہے۔ جیڑھی چیز آکھے ہݨ اپݨا پہلے اگر مہنگا سستا جی، جی، ہاں، ہݨ اگر مہنگا ملدا پئے تو ہوں حساب نال ݙیہاڑی وی ودھ ڳئی ہے۔ جیڑھا ساݙا مال مویشی آ 1000، 2000، 3000 دا وک ویندا، او ہݨ اڄ کل بھائی، اے موضے دن، اے اسیݙے کھڑن چھے، ایندے چار کارڈ ہن۔ اڄ اے ڳݨو جو کتنے پیسے ہیں وصول کر گھدن، کتنے قسطاں تے او برابر دیاں ملدیاں، 12 ہے تے 12 ملدا پئے نا۔ جو اساں ہوں ٹائم which ویندے ہاسے تاں 800 چاتی آندے ہاسے، گھر اچ ان وڑدے ہاسے، ٻئے پیسے کیݙے ڳئے؟ بالکل بھائی۔ اچھا، اے ڳالھ ٹھیک تھی ڳئی۔ ݙوجھا سوال اے ہے جو سردار رئیس منیر احمد نے ڈی ایس پی دفتر بھونگ دے وچ بݨوایا۔ پہلے لوک ویندے ہن اتھوں سفر کر صادق آباد ویندے ہن۔ بالکل، بالکل۔ اتھاں ویندے ہن، سارا ݙینہہ انہاں the time ضائع تھی ویندا ہا، خرچہ تھی ویندا ہا۔ اتھوں 8، 10 بندے کوئی انکوائری واسطے ویندے ہن۔ کافی انہیں کوں مسائل گزرݨا پوندا۔ ہݨ ڈی ایس پی دفتر جیڑھا بھونگ دے وچ سرکل بݨ ڳئے، ایندے بارے وچ تساں کیا آکھیندو؟ کہیں غریب کوں انصاف ملسے؟ ایندے بارے تھوڑا آگاہ کرو۔ بالکل ملسے، انصاف ہی ملسے۔ ہوں دے بعد ٹائم ہی ہوں غریب دا بچ ویسے۔ ایݙے ونڄے تاں ہوٹل تے روٹی کھاوݨی ہے، مہنگائی تاں تساں آپ اکھیندے ٻیٹھے جو مہنگائی ہے، ہوٹل تے کھاوݨی پوے۔ ہݨ تاں غریب ویندا پئے ولا ولیا آمدے روٹی گھروں کھاندا پئے، مہنگائی کجھ نہیں نظر آمدی پئی ہوں کوں۔ باقی روڈ ہے، اساݙے چیف سردار بالکل احسان کیتے اساں تے۔ سئیں مہر صاحب آکھے، جیڑھا سرکل بھونگ دے وچ بݨے، اے قابل تعریف ہے۔ بالکل، بالکل، بالکل۔ سردار رئیس منیر احمد نے بݨوائے، لوکیں دا ہک تاں ٹائم بچ ویسے۔ جی ہاں، غریب عوام دعا کرے، دعا کرے، اتھاؤں اساں کوں انصاف ملسے۔ بالکل، بالکل۔ تریجھا سوال اے ہے جو اپݨے علاقے دے وچ جیویں ترقیاتی کم ہن، جی ہاں، جی ہاں۔ کیڑھے کیڑھے کم تھین اور کیڑھے موضع ہن جیڑھے کم نی تھئے، ترقیاتی کم دے حوالے؟ بالکل، تساں ݙٹھا ہوسے، اساں تے جیڑھی روڈ تک، جتنے تک اساں ویندے پیوں، تو ہوں کوں ݙیکھدے پیوں تاں بݨیے، لیکن اے جیڑھا ہے، ایندی دعا اساں رائے صاحب کوں کرویسوں کہ دعا منگ، اے روڈ رائے سانول دی وستی محروم ہے کنی صدیاں کنوں سکول دے معاملے۔ اے نہیں کہ اساں کہندوں اسے کوں اڄ ݙے تے ونڄے، نہ، تھوڑی جئی دعا منگسن۔ مہر، میری ڳالھ سݨ۔ جی، جی۔ ٹھیک ہے، رئیس نبیل صاحب نے کم کیتا۔ جی ہاں، جی ہاں۔ اے اپݨا روڈ نہر والا، جی ہاں۔ اے کوئی بستی محمد مراد بالکل، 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 بالکل۔ لیکن موضع ڳڑھی دودو تے موضع پیر حسین آباد اڄ تک اونویں دا محرومیاں دا شکار ہے۔ نہ موضع ڳڑھی دودو دے وچ کوئی ترقیاتی کم ہے، نہ پیر حسین آباد دے وچ۔ بالکل، بالکل، بالکل۔ ایندے بارے چ کیا آکھیسو؟ اللہ کریسے، توجہ کریسن۔ کجھ لوگ ہن، اوہ اکھیندے پن جو ڳالھ ہے، جتھاں کم تھیندے پن، صرف خوشامد دے تحت تھیندے پن۔ نہ سئیں نہ، خوشامد اے ہݨ ݙیکھو۔ وݙیریں دے کم تھیندے پن، جگیرداریں دے کم تھیندے پن، جیڑھے غریب ہن، جنہیں ووٹ ݙتن رئیس صاحب کوں، انہیں دا اڄݨ تک ہک پلی انہیں دی نہیں لڳی۔ اسیݙا ایمان اکھیندا پئے، اسے کوں فخر ہے۔ اسے کوں فخر ہے بھونگ تے کہ اسیݙے کم اے وی جیڑھے چھوٹے موٹے بچ ڳئن تھی ویسن۔ فخر ہے بھونگ تے۔ تے اسے کوں فخر ہے۔ رائے شبیر احمد دے پتر احسان کیتے۔ اساں تے نظر گھمیسے۔ چودھار تے ݙیکھو تھی ڳئن کم، باقی تے ایہے ٹکڑے رہندے پن نا۔ دوستو، اے شبیر مہر دے تساں جیڑھے تاثرات ہن، اوہ سݨین۔ ایندا آکھݨ دا مقصد، ایں نال اساں ترے سوال کیتن سئیں۔ آکھݨ دا مقصد اے ہے جو جیڑھے اپݨے موضع کم نی تھئے، انشاءاللہ اساں امید کریندوں کہ رئیس صاحبان ساݙے او کم وی کریسن۔ اساں ہک درخواست ݙیسوں رئیس منیر احمد صاحب کوں کہ سکول رائے سانول دی وستی کوں ݙتا ونڄے، کیونکہ پروں کوش ہن، ملک ہن، 400 گھر ہے، 400 گھر جیڑھا سکول کنوں سوا محروم ہے۔ اے اساں تے احسان کریسے۔ دوستو، اے تساں سݨے، ایندا آکھݨ دا مقصد ہے جے اپݨا موضع پیر حسین آباد دے وچ وستی سانول ہے، او اپݨے کنے صدیاں کنوں محروم ہے۔ انہیں دے اپݨے وستی دے کافی حد تک یعنی کہ کم پہلے تھیندے رہ ڳئن، ہݨ نہیں تھیندے۔ سکول دا ہک اپیل کریندے پیوں سردار رئیس منیر احمد کوں، اساں کوں سکول ݙتا ونڄے۔ اور جیڑھے موضع ڳڑھی دودو اور موضع پیر حسین آباد دے وچ ترقیاتی کم ہن، امید کریندوں کہ اوہے رئیس صاحب کریسے۔ کریسے، بالکل۔